چئن ڀارتي رافيل جهازن گذريل رات والاريل ڪشمير ۾ اڏامون ڪيون، جنهن بعد پاڪ هوائي فوج ترت ڪارروائي ڪري دشمن جي جنگي جهازن کي فرار ٿيڻ تي مجبور ڪيو. قومي نشرياتي اداري موجب دشمن جي رافيل جهازن 29 ۽ 30 اپريل جي رات والاريل ڄمون ۽ ڪشمير ۾ پيٽرولنگ ڪئي. پاڪ فوج جي هوائي جهازن ڀارتي ايئر فورس جي جنگي جهازن جي ترت ئي نشاندهي ڪئي ۽ بروقت ڪارروائي ڪري ڀارتي ايئر فورس جي جهازن کي ڀڄائي ڪڍيو. ان کان اڳ اطلاعات ۽ نشريات واري وفاقي وزير عطاء الله تارڙ چيو ته ڀروسي واري انٽيليجنس رپورٽ مان ظاهر ٿئي ٿو ته ڀارت گذريل هفتي والاريل ڪشمير ۾ پهلگام حملي بعد ڇڪتاڻ سبب 24 کان 36 ڪلاڪن ۾ پاڪستان جي خلاف فوجي ڪارروائي ڪرڻ جي منصوبابندي ڪري رهيو آهي. Pakistan has credible intelligence that India intends carrying out military action against Pakistan in the next 24 to 36 hours on the pretext of baseless and concocted allegations of involvement in the Pahalgam incident. Indian self-assumed hubristic role of judge, jury and executioner in the region is reckless and vehemently rejected. Pakistan has been the victim of terrorism itself and truly understands the pain of this scourge. We have always condemned terrorism. Pakistan reiterates that any such military adventurism by India would be responded to assuredly and decisively. Pakistan Zindabad. اڱاري جي ڏهاڙي ڀارت پهلگام حملي جو جواب ڏيڻ لاء پنهنجي فوج کي آپريشنل آزادي ڏني هئي. واضح رهي ته ڀارت 22 اپريل تي والاريل ڪشمير جي مسلم اڪثريتي علائقي پهلگام ۾ 26 سياحن جي مارجڻ ۽ هڪ ڊزن کان وڌيڪ زخمي ٿيڻ بعد سنڌ طاس معاهدو فوري طور معطل ڪري ڇڏيو هو.